اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے اپݨا یوٹیوب چینل انمول اینیمل تے میں تہاݙا میزبان وسیم افضل۔ جیویں کہ دوستو تساں ڄاݨدے وے کہ میں ڈیلی تہاݙے واسطے اچھی توں اچھی نسل دی ڳویں دی منجھیں دی ویڈیو گھن تے حاضر تھیندا رہنا۔ میں ہیں ٹائم موجود اوچ شریف دے قریبی علاقے دے وچ۔ اتھاں میں ݙٹھی ہے ڳاں، ماشاءاللہ بہت سوہݨی خوبصورت لاجواب ڳاں ہے۔ ڳاں the detail اساں مالکیں کولوں بعد وچ گھنسوں۔ ہوں توں پہلے دوستاں کوں درخواست ہے اپݨا انمول اینیمل چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن دے بٹن تے کریسو پریس، تاکہ ساݙی ڈیلی دی آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچدی رہے۔ ہݨ میں کیمرہ مین کوں درخواست کریساں کہ ڳاں دی مکمل ویڈیو ݙکھا ݙیسن تاکہ ساݙے ناظرین توجہ دے نال ݙیکھ گھنن۔ مالکاں the number اساں ویڈیو دے وچ ݙسا ݙیسوں، سارے نمبر ڈسکرپشن دے وچ ہوسی پئے۔ اگر کہیں بھائی کوں پسند آندی ہے، کہیں بھائی نے گھننی ہووے تاں ساݙے نال وی رابطہ کر سڳدے، مالکاں نال وی رابطہ کر سڳدے۔ انشاءاللہ معقول قیمت دے وچ سستا جانور تہاکوں گھنوا تے ݙیسوں۔ ہݨ میں ڳاں دے مالک کوں درخواست کریساں کہ ایکوں تھوڑا جیہا میں ٹریسن چا تاکہ ساݙے ناظرین ݙیکھ گھنن۔ ول انہاں کنوں گھنسوں ایندی ڈیٹیل، کتواں وارا ہے، کتنے ݙینہہ باقی انہاں ݙیوݨن تے کیا ایندی ڈیمانڈ کریندے پن سئیں۔ گھن آؤ سئیں، گھن آؤ واپس۔ جی ہاں ناظرین، تاں یقیناً تساں ڳاں دی مکمل ویڈیو ݙیکھ گھدی ہوسی۔ ہݨ اساں ڳاں دے مالک کوں درخواست کریسوں کہ ساکوں تھوڑی جئی ڈیٹیل ݙیسن چا ایندی کہ کیا ایندی ڈیمانڈ کریندے پن، کتواں وارا ہے، کتنے ݙینہہ باقی انہاں ݙیوݨن تے اینڈ اچ پیار محبت کتنے تک تھی ویسی۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ سب ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کاروبار صحیح چلدا پئے؟ اچھا، اے ݙسیسو سئیں، اے کتواں وارا ہے سئیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں انمول اینیمل چینل تے وسیم افضل بھائی دا شکریہ ادا کرنا کہ ساکوں ٹائم ݙیندن اپݨا۔ مہربانی سر۔ تے سر، اے ڳاں ہے ݙوجھا وارا، ساہیوال تے جرسی کراس ہے۔ ماشاءاللہ سئیں۔ اے ہک ہفتہ ݙیندی ہے، ہک ہفتے دے اندر انشاءاللہ ٻچہ ݙیسی۔ ماشاءاللہ۔ نر ݙیوے، مادی ݙیوے، خوبصورت ڳاں ہے، ملاپ وی ٻہوں اچھا ہے سی، غریب شریف ہے بالکل۔ ماشاءاللہ، ٹھیک ہے سئیں۔ تے ایندی سئیں ڈیمانڈ کیا کریندے پئے؟ سر، ایندی ڈیمانڈ کریسے 1.5 لکھ روپیہ۔ 1.5 لکھ روپیہ۔ ایندے وچ کوئی پیار محبت تھی ویسی؟ لازمی تھی ویسی انشاءاللہ، جتنا تھی سڳسی پیار محبت کریسوں۔ ٹھیک ہے سئیں۔ تے وارا ݙسیا ویندا کتنا؟ وارا ݙوجھا سر۔ ݙوجھا وارا ہے۔ گارنٹی نال؟ انشاءاللہ۔ ماشاءاللہ سئیں۔ تے پچھلے وارے دا ایندا دودھ the record? دودھ ہے سر ایندا پچھلے وارے تے 10 کلو۔ 5 کلو ٹائم دا، 5 سویرے، 5 شام کوں، ٻچے پلا تے۔ ماشاءاللہ سئیں۔ تے ایندی ہݨ جیڑھا نا اپݨا موبائل نمبر ݙسا ݙیسو۔ 0333۔ 0333۔ 6414۔ 6414۔ 714۔ 714۔ اے جاز the number ہے؟ جاز the number ہے۔ اے واٹس ایپ ہی نمبر تے؟ واٹس ایپ ہی نمبر تے۔ تے ایڈریس ہے میرا محمد عمران، بستی میتلا۔ ٹھیک ہے سئیں۔ جی ہاں ناظرین، تاں یقیناً بقول مالکاں دے تساں سݨ گھدے وے کہ پچھلا وارا اے جیڑھا نا 10 کلو دودھ ݙیندی رہ ڳئی ہے تے ہݨ اینے باقی ݙیوݨے 8 ݙینہہ تے ڈیمانڈ معقول جہیں 1.5 لکھ روپیہ ہے۔ اگر کہیں بھائی کوں پسند آندی ہے، کہیں بھائی نے گھنݨی ہووے تاں ساݙے نال وی رابطہ کر سڳدے۔ مالکاں the number we video دے وچ اساں ݙسا ݙتے سے، مالکاں نال وی رابطہ کر سڳدے۔ مالکاں دا واٹس ایپ نمبر وی ایہو ہے پیا، کانٹیکٹ نمبر وی ایہو ہے پیا۔ تے کیمرہ مین کوں میں درخواست کریساں کہ ہک دفعہ ول ایندی ویڈیو تھوڑی جئی ݙکھا ݙیسن ساݙے ناظرین کوں، اگر کہیں بندے نے سکپ کیتی ہے، مس کیتی ہے، تاں تاکہ ݙیکھ گھنن۔ تے معقول قیمت دے وچ چنڳی چیز ملدی پئی ہے انشاءاللہ۔ اگر کہیں بھائی کوں پسند آندی ہے، کہیں بھائی نے گھنݨی ہووے تاں ساݙے نال وی رابطہ کر سڳدے، مالکاں نال وی رابطہ کر سڳدے۔ انشاءاللہ ایندے وچ قدر پیار محبت ضرور ملا تے تھیسی، آئے دا قدر تھیسی۔